السلام علیکم ورحمۃ اللہ دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ دوستو، اساں اڄ پاݨی لئی ودوں۔ اے پچادھ آلے پاسے جیڑھا رقبہ گھدے میں 30 وگھے۔ اے واڑ رادھا پئے، تہاکوں وزٹ کروینداں سارا۔ اتھوں دا جیڑھا نا پاݨی کیویں لڳدے، پلیٹاں کیویں، ٹریکٹر کیویں چلدے، ڈائنامو کیویں چلدے۔ اے واڑ جیڑھا نا ماشاءاللہ 50 50، 60 60، 70 گھوگھڑا وی کیتی پئے ہݨ نال۔ اے تہاکوں گھوگھڑے وی ݙکھلینداں، اے تہاکوں وزٹ سارا کروینداں ماشاءاللہ پچادھ آلے علاقے دا۔ ولا روز دا پاݨی وی لاوݨے اتھاں۔ اے ریت آلی زمین ہے، گس زمین ہے، ریتلی زمین ہے، اتھاں پاݨی اے آہدے بس چلے پیا رقبہ دے۔ ٻیا دوستو ٹھیک ہو، خیریت ہے، طبیعت صحت ٹھیک ہے، فٹ فاٹ ہو، ٻچے ٹھیک ہن؟ اے ݙیکھو، اساں کہی وہلے مونڈھے تے رکھی ودوں، پاݨی لئی ودوں واڑ دے وچ۔ اے چڈھیاں مڈھیاں پئی ودوں۔ اے سارے دوستاں کوں اساں جیڑھا نا بار بار جیڑھا نا ہک ریکویسٹ کرݨے کھڑوں، سارے چینل کوں جیڑھا نا سبسکرائب کرو، لائک کرو، تاکہ روز دی آوݨ والی ہر ویڈیو تہاݙے تک پہنچدی رہے۔ اے دوستو، تہاکوں وزٹ کریندے پیوں، اے ݙیکھ گھنو۔ ڈیزل پیندے پیوں دا۔ اچھا، اے نواں طریقہ آ ڳیا ہے۔ جی ہاں۔ واہ سئیں واہ۔ ڈرمی ݙیکھو گھٹدا ویندے۔ صحیح ڳالھ ہے۔ ماشاءاللہ۔ آفے پڄے نو کا پیش۔ واہ بھائی واہ۔ گودا کیا حال ہے؟ ٹھیک ہے؟ کیا کریندا ٻیٹھیں؟ ماشاءاللہ۔ پاݨی ݙکھلیندے پیوں، ماشاءاللہ بہترین سسٹم ہے یار۔ ایہو کہی چیز آندا ہے؟ کہی اڑی ہے۔ ابو دی ذرا میں مونڈھے تے رکھا، ٹش بݨے رامی۔ ارے کہی ٻئی ہے۔ ہاں، ایویں پراݨی ہووے۔ جی ہاں، جی ہاں۔ ہاں، پاݨی جو جھردا پئے۔ اچھا۔ او سامݨے جیڑھے ککر ݙسدے پئے۔ ہاں، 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 ہاں۔ انہاں دے نال ڳیا۔ نہ، او ٹھیک ہے، پائپ پھٹیا پیا، والا ایکوں بݨیندے نہیں وے۔ اے ہݨ جیڑھا پھٹدا پئے، ختم تھیندا پئے۔ اچھا۔ ہاں۔ ایندا جوڑ ہی لڳ ویندے پائپ دا؟ ہاں، جوڑ لڳا پئے۔ اچھا۔ اے اتنا جوڑ ہے۔ ٹھیک، ٹھیک۔ ہاں، مطلب۔ ودا اتھے جیڑھا ٻوٹا پھل کری پیا، اونکوں ݙیکھیں ہاں۔ ہاں، اے ٻوٹے بھرو دن جیڑھے کوں آکھ، اونکوں ہتھ مار۔ جیڑھا نا، اے چند، ہاں، ہاں، ہاں۔ کھڑی، کھڑی، کھڑی۔ ہاں جی، ہاں۔